کلام بگر ایشی دیر کو وا۔ اشتہ دکان انی کئیت۔ صبر کہ چورو آئینانے۔ گوشونی جلدی بیا من لاپا ڈہک ڈہکی چیریں وا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چار دانہ ایک بدے گوں۔ چار دانہ ایک بدے گوں، من زاناں نکیکیاں ایک دے۔ یہ، من ترا گوشاں تو زاناں ایک بدے۔ چار دانہ ایک دکان چون بدے گوں۔ بیکوپ، گڑا انچیں گپ بجن۔ انیگے مردم گپی نہ، او ما ایک لوٹ گئے، شو ما ایک بدیا۔ تی لاپ میں نہیں گورا ڈہلی۔ ہلو۔ ہلو۔ تو کجا ئے؟ تو جلدی کہ بیا، مئے لاپ۔ پیداگاں۔ بس پیداگاں، انی بس آئیکاں زیرا کایاں۔ آؤ، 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 پیداگاں، پیداگاں۔ جلدی کن، جلدی کن، بیا نا، اے بچک نشتہ، من نشتگاں۔ آؤ۔ شری دیر مکن، بیا، بیا، بیا۔ مئے لاپ کل والا وانا کدگی نا۔ شدی کہ من شدا مرتے ہوں۔ شاید ترا گوشاں ٹلو؟ ہاں۔ زی ادا یکے دکان دزی کتا، اے مردم کئے بیتگا زاناں؟ تو مزنیں پیتاری زانے، ما چو وش نبی رون دیر بیگیں۔ زار گپتا۔ برو گم کا شکل۔ شتے دکان تو کم انتظار بکا، چو ترا صبر نیستی۔ نہ من ٹیلیفون کتا، انی کئیت بس۔ شیات۔ بچہ تو دیر کتا۔ ابا دکان والا کمو جاہلی کو۔ اشیں ابا ناشتہ مارتا، تو مہمان بورے۔ بزی، شمارا شدا کوئی وا۔ قربان، این نایاب تے ہے کمال۔ چوش جان۔ ابا، آئے کا انچو کئے وا مہمانو تو انچو دے گا کچھ بے بجن برے گوں۔ ابا، بچار چونے بوٹی جتگی، چوشیں کچھ تو عمرہ دیتا۔ یہ، اچھا بیسو دی کچھ بے نہیں، یہ من دیے میں کریم میں تو یار تا وا۔ ابا، اے تئی دیم کریم ءَ؟ ابا، ترا چہ مستریں بے سود نی۔ اے دیم کریم ما کئے پریجا ایر کت، پریجا ایر کتا؟ اے من گوشتا ڈن ایر کنے، اے خراب مبی۔ اے ڈاکٹر من گوشتا پریج لاپے کن۔ اور چوکی اب ورتے ہیں۔ او ابا، سک شدیگے چوشیں وراگ۔ من زانے ہمانگ چہ کارا یاتک من ہچ نہ وارتا۔ تئی سنگت چونی نی مردم اصلی مال اشین شی نہ وارتا وا۔ او اسپیتگ وارتا، ای زردگ نہ وارتا۔ ابا، ما وا حیراناں۔ ایکن زردگاں کشگے، اسپیتگاں ورگے۔ تو سنگت شدا کوریں وا۔ ابا ماشاءاللہ کن، تو کو جندا کشے وا، تئی چام سک گراں۔ او۔ اسپیت تو وارتن، زردگ تو نہ وارتن۔ اے گڈگ، گڈگ تو۔ ایکشن۔ تو اسپیتگن وتے زردگن نہ وا۔ وہ یہ کھاندگے وا۔ تب زردگ۔ ہاں نا۔ اچھی بات ہے۔ صحیح۔ تو بگو یہ گڈگاں تی ما گڈگاں ایشی اچھا۔ یہ تو اسپیتگ نہ وا تو زردگ وا۔ نہ، ایشی تو اسپیتگ وا زردگ تو چگل داتا پرچی۔ تو بگو یہ گڈگاں وہ تو اسپیتگ وا، برابر ہے۔ نہ، ہاں، نہ، نہ، ہاں۔ تو اسپیتگ وارتا تو زردگ نہ وا چیا؟ سلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش سلامت باتے، وشیں جمبر شما سرا ساچان باتاں۔ مئے چینل ءِ نام مستاگ سنگت، مئے چینل ءِ نام ایں۔ مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ اے شمئے مہراں کہ ما ادا اتکو سریں۔ ہر ٹیم ءَ مئے ہمراہداری بکنے، ما شریں شریں کلپ کشیں، شما سرا دیم دئیں۔ اللہ ءِ باہوٹ۔